بابا هي ڪمرو اٿئي وسايا. ها چار نمبر ڪمرو آ ماشاءالله هاڻي ٻڌ. ٻه نمبر ماڻهو چار نمبر ڪمرو مليو آ. کل نه نه هي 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 هڪ ته ڪمري ۾ رهي ٿو هڻائي بوٽ متان وڃي. پاڻ کي سمجهه نه ائين بابا توکان وڌيڪ تون ڏنا آهن ٽيون حصو پئسا باقي ته مان ڀريا نه. اڌ اڌ نه ڇا جا ٽيون حصو. ڪروڌ بروڌ نه ڪجان يار. واه يار ڪمرو ته قهر ٿيو آ واه. ڪاٿي ڇا؟ دروازو سوڙهو آ. سوڙهو ڌوڙ آ. تون ڦاسي ٿيلهي کي پويون ٽنگي ٿو اچي پيو. ڪمرو ته يار قهر جو آ. هيڏو وڏو آهي. ههڙو ٺاراهيندومانء مان گهر ڏسجان. هيئن ئي معنيٰ هڻائيندومانء برف برف. هي با ٽي ويون بيويون لڳي پيون آهن. اي سي. ها؟ اي سي آن لڳي پئي آ. هي ته بڪار ٿي ويو. هي هي هيڏي هڪ شيرو ڳالهه ٻڌايائين. ڀا مان هتي جيڪو آ سو گهريم نه جيئن هي بيگ جو مان کي هٿ ۾ هو نه جهاز وارو هيئن ته اچان پيو ته ماڻهو هڪڙو چئي پيو همراهه چئي پيو ڊي سي وڃي ٿو الي ايس پي وڃي ٿو پيو ائين بس صفا ائين چيائين. انڌو هو يا. ها ڇو؟ توکي ڊي سي ڪهڙي اينگل کان ڊي سي ٿو لڳين؟ ههڙا بيگ آفيسرن وٽ هوندا آهن ڪي ههڙا ته رول کنيون ٿا وتن بيگ. اسٽوڊنٽ بيگ آ اسٽوڊنٽ. ها اسٽوڊنٽ ڏس پڙهيل هڪ درجو ناهي اسٽوڊنٽ آ. هن ۾ خبر اٿئي ڇا آهي بيگ ۾؟ هي تون هن کي هتي مان چارج به ڪري سگهان ٿو موبائل به چارج ڪندي آ بيگ. تون هاڻي ڇڏ اهو تن کي ڇڏ تون بيگ کي چارج ڪندي معتبر لهو هيٺ. بيگ جي گلا ٿو ڪري. هيٺ لهو بيڊ کان هيٺ لهو. ڇو لهان پيسا ڀريا آهن مفت جو آيا بيڊ. اڙي هي بيڊ تي مان سمهندم نه تون هيٺ سمهه نه. ڇو سائين مان هيٺ سمهان اڌ پيسا ڀريا آهن اڌ پيسا تنهنجا آهن اڌ منهنجا آهن هي ٻيو هو آ ڊبل بيڊ آ هڪڙو ماڻهو هيڏانهن سمهندو هڪڙو هيڏانهن سمهندو. نه پر نه پنهنجو هو گهرا ميٽرڪ گهرا. او ميٽرڪ بيٽرڪ ڪجهه ڪونه ڏيندئي ميٽرڪ تون گهرا پو هل. نه نه ميٽرڪ تون گهرا مان هن تي سمهندم بيڊ تي مان پيسا ڀريا آهن وڌيڪ رڪشي جا پيسا به مان ڏنا آهن تون ڏنا. رڪشي جا پيسا اڌ ڏيان ٿو مان هتي ٿو سمهان هل فل ٿو ڏيان تون ميٽرڪ گهرا. ميٽرڪ تي تون سمهه ننڍو آهين تون اسان کي مت هڻائي چٻو. هتي هوٽل ۾ وڙهنداسين، گهٽو ڏيندومانء، ڪير ڇڏائڻ وارو نه هوندئي. اڳي تون اسان سان گڏو ڪندو آهين. پاڻي به ڪونهي ڇا؟ ها؟ ڌمڪي ٿو ڏين معنيٰ هاڻي هتي. ڌمڪي نه ڏيندو باقي تون معتبر آهين ڇا؟ تنهنجو هوٽل آهي ڇا؟ پئسا مان ڀريا آهن، تون وري جيڪو آهي سو ڪندين. هڪڙو منٽ مان هن سان ڳالهايان ٿو سهي ٿورو. ڦاٿو ڇا هتي؟ هن کي فون ڪري چئو ميٽرس کڻي اچي ميٽرس. ميٽرس بيٽرس ڪونه ڏيندئي، ويهه هاڻ چپ ڪري ويهه مان هي بيگ رکان ٿو. آرام بارام ڪيون ٿا انهي کان پوء وري اڃا چار پنج ڏينهن رهڻو آهي هتي پاڻ کي. رهڻو آهي نه؟ ها. چار پنج ڏينهن نه. عزت سان پنهنجو ميٽرڪ گهرائي هتي پنهنجو اتي نتي رهو. يار مان نه گهرائيندم مان هي رکانس ٿو هتي سمهان ٿو. کڻ پنهنجو هيڏي. اوئي ٿيلهي کي نه اڇلو معتبر نه ٿي گهڻو. هتي مان سمهندم سينيئر ماڻهو آهي ڪي تون سڀاڻي هتي سمهين مان سان گڏ ڪو اوچتي اچي وڃي چي پنهنجو جيڪو آهي سو گڏ سمهيا پيا آهن. ٿيلهو کليو پيو آهي منهنجو. هاڻي جو کولي مان کي ڏيکاري پئي. اي شڪي اٿئي. يار هاڻي وسايا ڪروڌ نه ڪر. ويهه هيڏي سڪون جو ساهه کڻ پاڻ به مون کي سڪون جو ساهه کڻ. هڪڙو مان ڳالهه ٻڌايان توکي. هي ڏس بيگ ڏس نه. هل هي جو هٿ ۾ هو نه ماڻهو چئي. لڳندي هي ڇا هيئن هڻي کولين ٿو هيئن لڳي منهن ۾. مان کي لڳي ٿو پاڻ گهڻو عرصو نه رهي سگهنداسين هوٽل ۾ گڏ. هينڊ فري ڏسين ٿو؟ هن جو ٽوپو ڪاٿي گم ٿي ويو آهي؟ هينڊ فري ڏسين ٿو. اسان کي ناهي ڇا؟ اسان به پاڻ سفر ۾ کڻندا آهيون. هي ڏسو ٿيلهي ۾ ٿي هينڊ فري لڳائي. ٿيلهي اهڙو بيگ. ٿيلهو ڏسيس وري. با هاڻي هڪڙي ڳالهه ٻڌ. هن کي ڇڏ بيگ کي ته مان پوء بعد ۾ رکان. ڄاڻي واڻي معنيٰ اسان جا ٿيلها هيٺ ٿو ڪرين تون. نئون وتو آ. ڀلي نئون وتو ٿي بيهه هڪڙو منٽ ڪنهن جو وري فون ٿو ڇي ۾ خدن ابا ته ڪجهه مان نه انگ هوٽل ۾ رهي ٿي هئي خير ها ايشيا وقت مان کي ته خبر نه هيو ته هي ڳچي ۾ پئجي ويندو هاڻي هڪڙي بيڊ تي سمهندو مان سان گڏ سڀاڻي ڪو ڌپ وپ ڪڍي ٿو وري ڇا جو سائين ها بند ڪر بند هڪ ٻه ڳالهه ڌپ ڇا جو ڌپ ڪڍندس مان وينجي پاڻ چار چار ڏينهن ڪوندو مان ڌپ ڪڍندس. ٻار نه ورتا ٻال کي ڪهڙو خبر تون هيٺ سمهه ميٽرڪ گهران. سمهه سمهه چپ ڪري ويهه هتي سمهندومانء ۽ هتي ئي سمهندومانء هاڻي هن کي بيگ کي رهو مٿي هل. ڏسان تون سمهه هتي مان سان گڏ ها ڏسان ٿو مان تون سمهجانء هتي آ با. ها سائين. هل با. وياڻو ڏي سائين. ڇا آهي؟ وياڻو ڏي ته مان سمهان نه هي ڇا آهي؟ چئي دماغ هيٺ گهران مئٽرڪ پنهنجو هيٺ سمهه تون معتبر آهي هتي سمهندي پري ٿي. مان پئسا ڀريا نه وسايا تنگ نه ڪر چوانء ٿو. هل اڇا سمهيا پيا هاڻي ڇا ڪندي آ سائين. هيئن ڪير سمهندو آهي يار زندگي ۾ مان هيئن نه ٽنگيون کلي پوندي ٻانهون کلي پوندي ڇا آهي. اڙي مئٽرڪ گهرائي نه. وياڻو ڏي مون کي. صبح کان وٺي چوانء ٿو وڙهندومانء. يار هاڻي ڳالهه ٻڌ وسايا ڪروڌ نه ڇا آهي؟ فون کڻي ڏي مانکي. ڇا جو فون کڻي؟ ڳالهايان ٿو هن سان مئٽرڪ گهرايان ٿو. ڇو مئٽرڪ گهرائيندي مون پئسا ڀريا آهن تون پنهنجي لاء گهرائي لهو هيٺ هل. اڙي تون هاڻي هتي سمهندين. هي گهڻو ٿي لک لعنت اٿي تو هتي سمهندو معتبر آ تون. پرائي شهر ۾ آئون هروڀرو هوٽلن مان لاش به ملندا آهن سمجهي وئين. با تون معتبر آ. پوء انويسٽيگيشن ٿيندي آ ڪنهن ماريو ڇو موئو اهي وڏيون ڳالهيون آهن في الحال ڏس اڇو مٿو اٿئي اڇي ڏاڙهي اٿئي لحاظ ٿو ڪيائين مون کي ڏي. نه تون گهراء نه با فضيلت ناهي نه گڏ سمهون هاڻي تون سمهيو پيو هجين ٻاهر ٿي اچ اڇي ڏاڙهي وارن سان هتي سٺو ٿو لڳي توکي. هيٺ گهرائي ڪري ميٽرڪ گهرائي ته پئي رهو نه باقي ڇا سياڻو ٿي ابا تون ٻچو ٿي اٿي ابا. هل ٺيڪ آ ٺيڪ آ هل سائين ٺيڪ آ بس سمجهي ويس مان اوڪي تون سم سم بابا ها توکي ته مان سمهڻ ڏيندس آ سائين هو در کي مان در اک گند هلا ميان سم سم. هو درخت مان درخ گند هلا ميان من جوڳي خز من سامي خز من جوڳي خز. ڇا با تون سم. مسئلو آ ڪو. مان کي ڀاء بيڊ تي خرچ ڪيو آ سڪون جي لاء اي سي ٿي هلي پئي يار. ڀلي جا هجي مان سان جيڪو سمهندو مان ان سان ائين تعدي ڪندس. ڇا جي تعدي ڪندين؟ هتي نه سمهه پنهنجي ميٽ کي گهراء. يار چپ ڪري الله الله ڪر سمهه آرام ڪرڻ ڏي سفر ڪري آيا آهيون ٿڪيا پيا آهيون. او درک ڏسي هڻان ٿو پيو توکي ٿوري ٿو هڻان مان مان سڄي رات ائين ڪندو آهيان بيڊ تي او درک the مان درک گند هلاميان او پاڻ کي به هڻان ٿو مان ڇا هيڏي هڻان ٿو مان چنبو متبرا ٻڌرايا آهين متان هتي. مان ٿو ٻڌائين ٻيو نه هيڏي پير ٿو پوائين. سم. ابو آن عزت اي مان تون پهرين پيو مان اهو عزت جو سوچيو آ تنهنجو مان گهرايان ٿو ميٽرڪ مان سمهان ٿو با تون نه سمهه تون اهڙو معتبر آن تون نه سمهه ٺيڪ آ سائين خير آ بس سمهه نه هيڏي مان نه سمهندم با مان هتي رهندم ئي نه بس ڇا آهي؟ هلو ها سائين وسايو اسڪنگ اهو پنهنجو روم اٿو فور روم نمبر فور سائين مانکي ميٽرڪ ته آڻي ڏيو ميٽرڪ ها ميٽرس سائين ميٽرس ها اهو مانکي آڻي ڏيو سائين هڪڙو ٺيڪ. شڪي گهڻو ٿئي پٽ. ملي ويو نه اسان کي. هي ڏس نه بوٽ به وري هتي رکيون ويٺا آهن مڙس. مڙس بوٽ به هتي رکيون ويٺا آهن. ها حالت ڏس. حالت ڏس. سمهيا پيا هتي ميٽرڪ رکندم نه تون بوٽ به هيڏي رکندي اهڙو معتبر بوٽ هڻندي منهن ۾ نه هڻندو مين باقي ڇا ڪندو مين معتبر آ تون سائيڊ تي ڪر نه منهن ۾ ٿو بوٽ هڻي سائيڊ تي نڪجي شڪي ڪنهن جاء جو شڪي ڪنهن جاء جو ها ميٽرس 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 هتي وري ڪرن ٿا معتبرن وري هي ته پنهنجو کڻ. هل هي به هيڏي کڻي رکي ٿو معتبر آهي. وسايا هي چڱو نٿو ڪرين ٻڌايانء ٿو. هي وري بوٽ هنيو اٿئي. اهي پهريون ٻه هنيا مان هڪڙو اڇلائي هيٺ. لوسي معتبر آ ٿيلها به هيڏي رکندو اسان سمهون ته مٿو پيا هجن اسان جي. ڪاڏي رکان باقي هوٽل آ نه هيڏي رکندس نه. پريون رک نه هوڏي نٿو مرين ڇا. يار هاڻي تنگ نه ڪر مون کي سمهڻ ڏي. تنگ نه ڪر. ٿڪيو پيو آهيان مان. سڀ معتبر تان ٿيا هو. يار هي ته همراهه پئي رهيو اسان کي ٽي وي به ڏسون ته ملڪ ۾ ڇا ٿو وهي واپري ڇا ڳالهه آ ها ڪيئن هلندو نڀاڳو. की कीमतों में इजाफा अवाम भी बिलबिला उठे बोले। هلي ويو سائين هلي ويو. تعطل के बायस हुआ. هلي ويو. पेट्रोल की कीमत में थोड़ा इजाफा हुआ दुनिया में कीमत 100% बढ़ रही है ऑपोजिशन लीडर वज़ीर आज़म को मिलने वाले तहाइफ बताने के लिए 11 नवंबर तक की मोहलत इस्लामाबाद हाई कोर्ट में हुकूमती अपील पर तहरीरी ڀلا چينل سي سڀئي. آواز ٿورو ڇو ٿو ڪرين ري. مانجو مرضي آ نه تنهنجو ڇا وڃي معتبر. آواز ٿورو ڪري نه توکي ڏسڻي آ نه مان ته آرام ڪيان. تون پئي رھ پئي رھ مانکي ننڊ نه ايندي آ خبرون نه ٻڌائجي. آواز ٿورو ڪري يار. 24 گهنٽي ڪي دوران. نون مقرر ڪيل اگهن. آواز ٿورو ڪري وسايا. مون ڪر چپ ڪر. هالا ڀرسان نيشنل هاء وي تان ٺري ميرواهه واسي نوجوان جو چچريل حالت ۾ داخل. يار هاڻ هيڏي ڏس خدا کي مڃ آرام ڪرڻ ڏي. How that sounds like pain. The win streak is. هي وري ڇو هلي ويو. اراڪين پارليامينٽ ڪو ڀي ڪشميريون پر ڀارتي مظالم ڪي باري ۾ آگاهه ڪيا. اي سي ٿڌو ڪري ڇڏيو آهي يار. هو ڏس. ٽوئنٽي ورلڊ ڪپ ڪي آغاز ۾ ٽوئنٽي. بند ڪر. ڪل سي شروع هوني والي ڪواليفائنگ رائونڊ ۾ 8 ٽيمين پنجا آزمائي ڪرينگي. سپر 12 رائونڊ 23 اڪتوبر سي ڇا هي؟ شروع هوگا. پاڪستان پهلا ميچ 24 اڪتوبر ڪو ڀارت سي کيلي گا. معتبر آهين ڇا تون ٽي وي بند ڪندين. بابا مان سمهان ٿو نه. تون سمهين ته يا ٿورو آواز ڪري پوء هلاء. معتبر نه مان پئسا ڀريا آهن هڪ تون مٿي سمهي اسان ٽي وي به نه ڏسون. مان جيسين ٽي وي نه ڏسندو مان اي سي بند هوندئي پکو بند هوندئي ٽي وي هلائيندو مان زور سان. خبر پئي تون سوڙ وجهه مٿو. شڪي ٿيندين هاڻي تون پٽ خبر پئجي ويندئي. معتبر آن تون. هاڻي ڪيڏو مزو ٿو اچي ماشاءالله هي سوڙ وڌيو پيو آ اسان ائين ويٺا آهيون اسان کي سي ٿو ٿئي سائين کي گرمي. بل توکي نه ايندو هيڏي هو اي سي کي هلاء. مان نه هلائيندم نه. توڏي بل ايندو ڇا؟ ڀلي بل اچي نه اچي نقصان ڇو ڪيون پرايو. پرايو هوٽل پيسا ٿا ڀري وڃي پرايو نقصان آ. مان احساس وارو ماڻهو آهيان بابا ائين نه مان پکو به نه هلائيندم هي به نه ٽي وي بند ڪيو ٿي. ته مان ڪا شيء نه هلائيندم، بند هجو. اڙي احساس ڇا جو آ، پئسا ڀريا آهن چوويهن ڪلاڪن جا، جي احساس وارو ماڻهو آن. ڀلي، مان نه هلائيندم با. ڇو نه هلائيندين؟ تون مٿي پيو آن سک سان نه. توکي تڪليف آهي اي سيء مئون. توکي هت ناهي نه تڪليف، تون پيو آن نه سک سان. ڇا جو سک سان پيو آن، گرمي لڳي پئي آ سک سان پيو آن. نه با، اسان هيٺ پيا آهيون نه، اسان ته پنهنجو غريب آهيون، اسان سڃا ۽ ٽرڙ آهيون، اسان هيٺ پيا آهيون، تون امير آن، ڊي سي جو پٽ آن. تون مٿي پيو هج بابا. خبردار جو مان جو ريموٽ اچ آ آ آ سائين اي سي کي ٿو هاڻي مان ڀڃائي مان اي سي کي ٿو هڻائي بوٽ چوندم شيرو جو بوٽ آ اي سي کي اٿس ڳچيء ۾ پوندي ڳچيء ۾ ٿي پوندي پرائي شي آ ٻڌ ٻڌ مٿي سمهڻو اٿئي نه مٿي سمهندم مان بوٽ رک. هي بوٽ. پکو هلا. هي پکو سائين. پکو ڪونه هليو. هي پکو. نه هليو. هي پکو. هليو؟ ها. هليو سائين. ها. بس. سم. ائين هوندو آ منهنجا ٻچا. ائين هوندي آ ڳالهه. سياڻو آهي پاڻ باقي هاڻي اسان کي هرو ڀرو. اها ڳالهه آهي ٻيو ڪجهه به ناهي. مزي سان پئي رهو. هاڻي پکو اي سي بند نه ڪجان هي ڏس. سڀ شيء هلندي. ٻچا تون ٻچو آ اسان جو، ڪا ڳالهه ئي ڪونهي ڪا. ڏس مان هيٺ سمهيو پيو هوم نه، ڪا ڳالهه ئي ڪونهي. اهو ٿو اصلي ڪمال. اهڙو خوار ڪيومانس جو پاڙهي چئي تون مٿي سمهه. ان کي چوندا وسايو وياجي. ها فقير ته ڦند نه ته گند جو گند ٻيو باقي.